بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں شاہد سلیم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ملک ولاگ 4۔ امید کرنا سارے ویور خیر خیریت نال ہوسن، ٹھیک ٹھاک ہوسن، اللہ دے کرم تے فضل دے نال۔ ولا ہک دفعہ چھوٹا جیہا ولاگ گھن کے تہاݙی خدمت وچ پیش تھیاں۔ پوری ݙیہاڑ ہݨ تک کم شم مکا کے ٹوٹل آڳ مال دی ولا پھیرا یکا کم مکا کے ہݨ ایزی تھیا۔ ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 4:30، 4:45 دا، یعنی کہ شام تھی ڳئی ہے۔ پوری ݙیہاڑ مال دی کیتی ہے، نال کوئی چھوٹی جیہی خرید ہے، خرید ہی بھگتا گھدی ہے۔ کم شم ہی مکا گھدے، آڳ ہی کر گھدی ہے، گھا ہی کر گھدے۔ ہݨ شام تھیندی پئی، ݙیہدے پئے سو ݙینہہ میݙے پچھوں بالکل غروب تھیوݨ والا، دیگر تھیندی پئی ہے۔ ہݨ اساں وت ایزی تھئے، اساں کیوں چھوٹا جیہا ولاگ ہی ویور دے کیتے بݨائیوں تے آپ وی ایویں ٹرے پھریوں۔ جیڑھے نویں ہن ساݙے چینل تے، جنہیں اڄاں تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی کر گھنو سبسکرائب تے گھنٹی دے بٹن کوں آل کر گھنو تاکہ آوݨ والی ہر نویں ویڈیو دا نوٹیفیکیشن تہاکوں سب توں پہلے ملے۔ چھوٹا جیہا ولاگ اساں کیویں نکا جیہا ولاگ بݨاؤں چا۔ میݙے پچھوں ݙیہدے پئے کتا۔ اے ویور ساݙے دیہات دی خوبصورتی۔ روزانہ آہدے تاں اس روزانہ ہکا چیز ݙکھے نا، ہکا چیز ݙکھے نا، لیکن ہکا چیز وی خوبصورت اتنی ہے کہ بندہ ݙیکھو، دل آہدے ݙیکھݨ کیتے۔ اگر بندہ ایکوں on line direct face to face ݙیکھے تاں ول تاں اور ہی خوبصورتی کیا مزن۔ امرود دا ٻچہ ہے، لیکن اے سردی دی وجہ توں ویور پترے بالکل لال کر ڳئے۔ اے ہے نال کچنال۔ کچنال سمجھدے ہو؟ کافی سارے ویور تاں سمجھدے ہوسن، جیڑھے نہیں سمجھدے تاں کچنال تاں کچنال ہی ہے۔ ایندا چھوٹا چھوٹا چٹا رنگ دا پھل چیندی ہے، پھل دی جیندی کہ سالن تیار تھیندے اور بڑا وی آئی پی سالن تیار تھیندے۔ بہرحال، اے ݙیکھ گھنو ویور، ساݙے پچھوں بالکل خوبصورتی، خوبصورتی۔ ایں پاسوں وی تے ایں پاسوں وی۔ نکڑا ہک آندا پیا سݙݨ تاں میکوں آندا پیا پتہ نہیں کوئی کیا دے۔ بہرحال، اے خوبصورتی ساݙے گاؤں دی۔ ویور، سورج بالکل غروب تھیوݨ والا ہے۔ اساں وی ولاگ دا اتھائیں اختتام کریندے پئے ہیں۔ اساں کیویں چھوٹا جیہا ولاگ بݨاؤں چا، کݙیں ڳئے کائنی سہی، میں گھر توں گھر یا کݙیں نکلوں ہا تاں کݙیں ولاگ بݨاؤں ہا۔ بہرحال ولاگ ایہو کجھ بݨیسے، چنڳا لڳے تاں کمنٹ ضرور ݙسیسو۔ انشاءاللہ ملسوں کہیں چنڳے جیہے ولاگ دے وچ۔ تب تک ساکوں ݙیو اجازت، اپݨا خیال رکھسو۔ اللہ حافظ۔